Fotoasî sunar. Bye. Çûn. Şarmaşa Hasan Elinç ji bo xatirê Elinçler ailesiyê mala Hincû. Her bijî xatûn. Herê. Şarmaşa Handan ji bo xatirê Tadik ailesiyê. Şarmaşa mêvanê Mêrsînê ji bo xatirê Bîko Zavê. Kî zava Mûsaya zava. Here here. Şabaşa Kubasiyê ji bo xatirê Bîko Zavê serê binê govendê. Here here. Çela. Beje aşina kuçiyara maşala. Hayra. Amedê. Şabaş. Şabaşa. Abdullah. Ji bo xatir çavê mamê xwe. Mamê Hesê, serokê govendê eşîra Kiçiya. Şabaşa. Abdülcemal. Ser xatir çavê Çınar. Ser çavan. Lêbin govendiya wî. Xalida wesfa le dev şere zor wesfa le dev Xalida wesfa le dev şere zor wesfa le dev Bîndarım nade bede bîndarım nade bede bîndarım nade bede bîndarım nade bede Şabaşa cihan maya yün meleke Zerxanra Fadıl Xelil Abayi Fakat hep çabe Fadıl her beşimada hün بابا بابایی شاباش قدریت به خاطر چند مصطفی نچیرمان بیان شاباش سیدخان بیان در خاطر بابای میسا مادی شاباش چند گلبگم اشتاق حتما به خاطر عراقیه سر بینه بابنده به خاطر بینه مازوچی ها خاطر کچی امام حسن شبا ها ها شبا شام محمد تاتی سرخانترا سرکش گمدی سرحاد بجی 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 چرا چرا ها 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 شما فاطمه به خاطر سرگمندیا حسن به مصطفی مصطفر عزیز نحی عدید سر بنه گاونده شما شام فاضل سرخاندران زاده آینا زاده آینا بیگه. دهانش شر گرمه گرمه بر نادل به دیوانه. شیخ امام حسن. دهانش شر گرمه گرمه بر نادل به دیوانه. دهانش شر گرمه گرمه بر نادل به میدانه. شباشا شباشا از گردیش بخاطر خانه تدیم سر بره گمد حشیران پیچیان اصلی هرا یه لسرانسر خیبته دشبر دنگی به حیبته لسرانسر خیبته دشبر دنگی به حیبته دهانش در گرمه گرمه انبر دادل به دیوانه. دهانش در گرمه گرمه انبر دادل به میدانه. دهانش شر گرمه گرمه انبر نادل به دیوانه. شباشا فاضل به قدر جهان مانا ملکی حسن آبایی سر بنه گاونده هر سری شما شباشا باب زاوای ساق کنیم سرخان را بکنه همی مهمان همی مسافران شباشا باب زاوه ساق کنیم بقدر عشیران که چیان سر بنه گاونده سرچاوا هره. بخاطر مالخان قلب سر بنه گاونده هر بجی سر بنه گاونده را شما هره. هر بجی کاشی نلفشه هر بجی خود آسی دست خوش قمره. زاوية 100 مليون سرخان را همي مهبانو همي مسافر عشيرات چیا مهبانش دور و نیزه هادی چینا چینا ام چینا بابا چینا رقص چینا ومدمانینا ومدمانینا هلا عشيرات چینا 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 بابا چینا رقص چینا ومدمانینا ومدمانینا هره زنگ اومده هره شاباش علی شاباش خودش راضی به دجه تفاضی آمده به حال ماله بگن خودش راضی به چه مسئله سر خانرام علی آقا سرعت نوی شاباش مرماز داردا سر خانرام آینده مالا ناسو شاباش اردان بخاطر بتنه مهبانه مسافرا شاباش اردان بخاطر سر منه گوانیه شاباش اردان بخاطر اکیبا منه گوانده خودش راضی به دپشی بهانه بالا دپشی سری خودش راضی به نو بهانه بالا بگن داخواستی وایا خورد ناگش نازلا نو بهانه بالا بگن دپشی شاباشا مرخاز داردا سرخان رازاوه آیازاوه زمان یامیسا شاباشا حاجی حاجی علی سرخان را فاضل هندو چاله فاضل ارا سرکس ورا صفحه جزیری ورا هره چرا هره کی زمان موسای زمان کشی هر بشه حاجی حاجی علی شاباشا سلمانم خاطر حسینم عشیرات چا شما شما راهی بدکی بو خاطر گل چاپی نیکو زبایم شما شما راهی بدکی شما کاک منده سرمنک منده هر بشین شما شما مادم بو خاطر دایگاه هم دست نادیش سری زمان اول یا لابراسم بی زمان سری زمان لاب را که بداسم بی زمان هر بیش عشرک شام شبا شفرات قلاج با خاطر زمان یا میسا بی زمان بی زمان هر خاطر مالا. مهمانا و همی مسافرا. شاباشا عزیز کتی بخاطر بیکو زابان. شاباش عزیز کتی بخاطر بیکو زابان. شاباش عزیز کتی بخاطر بیکو زابان. شاباش عزیز کتی بخاطر ای جزره ایهام. بیجی جزره چیهان. Babê wî. Bo xatirê babê xwe Mehmet Edîloglû. Şabaşa Mehmet Edîl. Bo xatirê birê xwe Xalid Edîl. Şan û Şapkî. Bo xatirê mamê xwe Xalid Edîl. Şan û Şapkî bira. Şabaşa İbrahim'e bo xatirê Sıdhî Can Cizîrî, Hemo Bekir Cizîrî, bo xatirê Destxweşe Urfê Selîme, Şabanê Goçiye, ser û minek mende. Mehmet Dedî, Mehmet Dedî, bo xatirê birê xwe Mehmet Dedî, askeriyê Şengîre. Cehnema her du çeleka Leyleli haylala Cehnema her du çeleka Bu kamala habibi Kulana ben kodari Vay leyli haylala Kulana ben kodari Kışta verde divari Vay leyli Paradi. مالا جربو مالا خاله زابی مالا جربو شاباشا محمد افسون با خاطر کادی عدلو هلا هلا Weysiye bu xatirê kelê çavê bîk û zavaya. Şabaşa Weysiye dîsan xêr hatina hemî mêvana bîk û zavara cemaeta govendê re herê bijî. Şabaşa İsmail Elince ji bo xatirê Musa û Bîkeya ser û binê govendê û hemî mêvana. Ji bo xatiya Mîsakê Gulê Zavatiyoyî. Şabaşa İsmail Elince Şirîna Ji bo xatirê bîk û zavê. Şabaşa Mehmet Erkuşa. Şabaşa Mehmet Şirîne.